أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين المكين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين मैंने कुरान मुकद्दस की मुकद्दस आयत करीमा तिलावत करके अपने आप को मुशर्रफ किया। आइए गुफ्तगू शुमीद इसे बिस्तर हमारा अपने और सारी कायनात के मरकज़ी अकीदत और रूहानी जनाब अहमद मुज्तबा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम की बारगाह रिसालत मआब में हदीए दुरूद पाक का तोहफा पेश करें। اللهم صل على سيدنا وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وسلم عليه المعين صلاة وسلام عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم। حضرات आज जो मेरी गुफ्तगू का मौजू होगा अशुकाने बैत की जानिब से अंजुमन के नौजवानों ने गुजारिश की थी कि पिछले साल हज़रत जहाँ तक गुफ्तगू पहुँची थी उसी को आगे बढ़ा दी जाए। मैं इंशाल्लाह कोशिश करूँगा आप हज़रत भी हमारी से तशरीफ़ रखें। मेरे बाद में एक ख़तीब हज़रत अल्लामा अब्दुल्ला ख़ासमी साहब की तकरीर आपको समाप्त करनी है। मूड बना करके बैठे हैं इंशाल्लाह नबी और अली नबी पे एक बड़ा उद्योग बात पेश कर लें। اللهم صل على سيدنا وعلى آل سيدنا مولانا محمد بارك وسلم وسلم عليه اجمعين صلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم। मैं अपने माहौल के मुताबिक पोथी शेर पढ़ता हूँ पहले समाप्त करें नात मुस्तफा की। गुंबद खजरा की दामन की हवा मांगी है, गुंबद खज़रा की दामन की हवा मांगी है, हमने मरने की मदीने में दुआ मांगी है, खज़रा के दामन की हवा मांगी है। ओ जिंदगी मांगी किसी ने तो किसी ने जन्नत, जिंदगी मांगी किसी ने तो किसी फकीरों ने तैबा की फजा मांगी है, हमने मरने की मदीने में दुआ मांगी है। दर्द बढ़ता नहीं मिट जा दर्द बढ़ता नहीं मिट जाता है, दर सरकार से जिसने भी शिफा मांगी है, हमने मरने की मदीने में दुआ मांगी है,
سيدنا مولانا سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم وسلم عليه اجمعين صلاه وسلام يا رسول الله اے کربلا کی خواب اس احسان کو نہ بھول اے کربلا کی خواب اس احسان کو نہ بھول تڑپی ہے لاش جس پہ جگر گوشہ بطول مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خون رگ رسول اے کربلا کی خواب اس احسان کو نہ بھول اور مسجد میں نہ بیت اللہ کے دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں اور مرد حق باطل کے آگے ماں کھا سکتے نہیں سر کٹا سکتے ہیں لیکن سر جھکا سکتے ہیں اور یہ شعر اہل اسٹیج کی جانب سے نیزے پہ بریدہ سر مصروف تلاوت ہے نیزے پہ بریدہ سر مصروف تلاوت ہے اے اہل قلم لکھو مردہ ہے کہ زندہ ہے اے اہل قلم لکھو مردہ ہے کہ زندہ ہے اور مقتول قتلگاہ میں سویا ہے چین سے مقتول قتلگاہ میں سویا ہے چین سے قاتل قسم خدا کی پریشان ہے آج حضرات محترم مولا جل شانہ قرآن مجید میں ارشاد فرماتا ہے قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى اے محبوب پاک شفیع المذنبین یعنی عالمین طه و یاسین صلی اللہ علیہ وسلم آپ ارشاد فرما دیجیے مولا فرماتا آپ ارشاد فرما دیجیے میرے آقا ارشاد فرماتے ہیں اے لوگو تم کفر و طغیان کے سمندر میں ہچکولے کھا رہے تھے میں نے تمہیں نکال کر اسلام کی ساحل پہ کھڑا کر دیا تم جہنمی تھے ہم نے تمہیں جنتی بنا دیا تمہارے سر ہزاروں معبودان باطلہ کے آگے جھک رہے تھے لیکن میں نے تمہیں ایک خدا کی بارگاہ میں جھکا دیا لیکن میں تم سے اس کا اجر نہیں مانگ رہا ہوں بس یہ ہے کہ تمہیں یہ لباس سے مودت کرو مودت ہے کیا بنارس کے زندہ دل مسلمانوں مودت کیا سیکھنی ہو تو مچھلی سے سیکھو مچھلی مودت کرتی ہے اپنے محبوب پانی سے کہ پانی میں جب مچھلی ہوتی ہے تو بڑی مسرور رہتی ہے اچھلتی کودتی رہتی ہے لیکن اسے محبوب سے الگ کر دیا جائے پانی سے الگ کر دیا جائے تو اس وقت تک تڑپتی رہتی ہے کہ جب تک اس کی جان قفس مسری سے پرواز نہ کر جائے وہ جی نہیں سکتی ایک پل بھی بغیر اپنے محبوب کے الگ ہو کر وہ جی نہیں سکتی جب تک اسے پانی میں نہ چھوڑا جائے وہ تڑپتی رہے گی یہاں تک کہ اس کی جان نکل جاتی ہے اور اس قدر مبتت ہے اگر آپ ہم پکا کر کھا بھی لیتے ہیں